छठा कलमा रद्दे कुफ्र। छठा कलमा रद्दे कुफ्र। रद्दे कुफ्र मैंने कुफ्र मिटाना। रद्दे कुफ्र मैंने कुफ्र मिटाना। अल्लाहुम्मा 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 इन्नी أعوذ بك من أن أشرك بك شيئا وأنا أعلم به وأستغفرك لما لا أعلم به تبت عنه وتبرأت من الكفر والشرك والكذب والغيبة والبدعة والنميمة والفواحش والبهتان والمعاصي كلها وأسلمت وأقول لا إله إلا الله محمد رسول الله صدق الله العظيم.